لهم قدكم كلهم نيتحاوس حاويسكم نعم مبرق خاوريقا سوري عبيسكم أنا سمسكلي تقا تقا أبن نشيتلي كأتقا أنا سمسكلي ركبوا رحازلي أم كاين هنس نوللو سبكوا زعللو سلامكم بزح أبزلكم مو كمي علىكم كبرات خاتلتنا روحوا سبع المسكال انقعنا برهانة مسكالو بسلامة بصحنا نابلكو ودب انترتينمنت نعاهم نمحقس بعل مسكال أو أسمرا كمي كايد على لوز بالمرب حيزنا لكم قريبنا لنا مسانا تنحو تخاتلني المسكال انقعنا برهانة مسكالو بسلامة بصحنا نابلكو مدب ناي داميرا درو تزازيمو كل سبنا نابيتي دخيد دلوموني نغلو من الله هزب إرترا عمول عالم دلو فارن سلام نتمنخو نعمة خمس أوام بسلام بفاريتنا حنا مسكال حيلنا مسكال صنعتنا مسكال بجانا إمو روحوا سبع المسكال إذن قبرو دلنا مدب نعاهم نمحقاسي مو أولا بإنترتينمنت آتيكم شير لايك سبسكرايب ويترسعوا روحوا سبع المسكال قبرو لكم كبرات عزب
تخبرتنا كم تكاتلوا دلهم داميرا تقاتلوا حجي كله حزبي ننا بيتي يدخيد دلو حجي سنة طباوي هيلن ريال رخيبي الله عام رخيبي الله معمتون رخيبي الله هيلي معرين كعب كعنا آمين أنكوا حبير بكعنا شويتي معري كم يتاني حمد طعمي طعم بقى دس زبل بقى دس قبل دعي مقلتي حسنا له فلي نجر عامش فانجير نيرجي لو معمت صعدة وترى لوتي كاين يا أخي جود زيك أنا أي ولد كم ينيرو داميرا طعمي تبوني رشويتي معري دس بلك بقى دعي سبسي حسابي ما معرخ ندي هنت إنه تلوسي أبصحي يبلا نفاس يبلا كتودق بتسفة تبي واخنت كم تندلي خان مراوديات لا نمبراق يا وريقة هو إيه بعيني نمبراق يا وريقة زلا أنكو حقوسنا زبر قالوا برهان يقدر لنا هي اللي معري كال تبليوت لكي بمغنيات بعد مسكال مول هزبي أكران وأنا مال اختخي تسفخة نزلوا هوا هوسي بقى بروه تسفخ هون لنا تعزبت وكم زبالكوا ولا بزح سبني حتى نتأني حجي قدامنا تنزخ مزيلنا بعلنا خنخبر زبعلنا زو أو عيلو يهديرو نبزا بعل زي أزمت أنا فتاري كبروا نعو يخون كلاي كان من الله هزبي إرترا روحس بعل قدس مسكال يقبر له أما لا عالم زلو إرتراوي روحس بعل قدس مسكال يقبر له نما لا هزبي بمولو حفشان سدرا بيتي عبدقن وطن زلو حواتي محازوتي دقفتي بزيادة نفتو هزبي إرترا روحس بعل المسكال بل هاجرنا سلام يقبر لنا أبزمت كابزي زبالت بعبيلا هاجرنا ناي توريست تكون انديا اسيو زمت حجي ناي توريست بقى بزستفلي يخوعل داميرانا اكزابير عد من تعنانا هبنا نعو نريو خاكبرنا امين اللي معاري روحوا صباح المسكل وعنا برهان مسكلو بسلامة صحنا نعمتها 5 بسلامة رحنا ثانك يو اللي معاري دقيمة روحوا صباح المسكل يقبرلنا نوركو حجون عقاي شالون مساي تلاهاي ريمون كفلوم مس بعلت بيتي وزلو يوركابيل يوركي ريمو كم يتنيحوا على كم يالله أملاخ مسكن شويتي أملاخ مسكن تبقى له خمسنا عمتها بحنساب حوصلنا فلينا قاري دلو قلعهم قبيزو وحكي كم يريحمو كم يتنيحوا كله مدب بحفشو حزب 50 وتعالى خدان جيرو عماري قول لهم كم يتنيحوا تبقى بحكي بتعمل هاي لو عمت كاب فلاي مزمو تعصب تري لغي بس بلاك همزيلو دعاخي بتعالى خدان جيرو ها خبانا جميل كخام سودنا خوينا لكي أبز بعل أبز خبرة بعل خنساتف بمبتعنا أملاخ مسجن تمسجن كم سنة عمتها شوي تعبت. آمين ريمون حوي يركب لك قلب لنا بمغنيات زبعل. كله أوش تنوت عندلو زبير شهر وحسب على مسجل. قال يوهانا ملخت اندحر عليكي نزلها بحفش أنا كله زبير شهر. عراي ريمو خا. بحفش عم تولته نقول زبير ترى معهم فاميلي كا مسودي مسبيتي بس كل فاميلي ماتي راح اساوي عمتنا امين انا خان قعنا برهانه مسقلو بسلامه بصحنا نعمتها 5 اوان مسكالا يكون عهم توعلو يعني ناري معوي ثانك يو روح صباح مجمرتا شمكي بعد خير حزبي عكا تجري رخ حساي بحال أنا تجري دا مجمرتا روح صباح المسكل نقعنا برهانه مسكلو بسلامه بصحنا امين روح صباح يقبرلنا مسكل داميرا خديت تنيحو خميت كاتاتلي عم تصبوق عم السلام فقرر هوا حقوس كسانت يقبرلنا سماي ندرس فتره املاحكا نزبعلنا يبارك لنا كل عالم بعالمه ملا حزب إرترا المنكست إرترا السراويت كل خال نقولهم روح صباح آمنت كريستنا روح صباح المسكل يقبرلنا آمين داميرا خميت تنيحو مون أبي أودي قال لنا نبراغيا أزيو كمزي صبوا تسفاي موني قلب لنا بزعواتي قوادوا مسكل مالت برهان تورا مالت انديو ناي برهان ناي سلام ناي فقر ناي حاجوس كجبرلنا مبرع مداخا ازيو حبنا مجلس يبلون ناي سلام ناي فقر ملكت مخاني زامن رئيسي يغني لنا تجارينا نعمتها 5 اوان بسلام يصبحنا امين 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 يوهانا اليوم سوات لك عدك مجمرتا نخور بعل بيتي تصقح حاجوس اب استراليا زقمت اب سيدني السدراي كلهم فتوتين كلهم سدرايكا وحسب على نعاهم كا بعابي يغني لنا روحوا اسمعوا لنا عمنا 5 اوان امين امين ثانك يو يغني لنا
መንግስታ ባል ሓራይ ሩፍታ ከመይ ፀኒሑ ዳሜራ ጽቡቅ ብጣዕሚ ጽቡቅ ፀኒሑ ሰዓት ክንደይ ምስ መጻኺ ኢኺ ሰዓት 8 ምስ መጻኺ ዝምር ደሞ ውዒልኪ እንታይ ኢልኪ ዘሚርኪ ሆይ ሆይ ኢለ ዘሚርኪ ከመይ ፀኒሑ ዳሜራ ምስ ኩሉ ህዝቢ ኩሉ ሰብ ጻዕዳ ክዳኑ ገይሩ ከመይ ፀኒሑ እስከ ነገርና ብጣዕሚ ጽቡቅ ፀኒሑ ምስ ኩሉ ሰብ ተኣኻኺብካ ከምዚ ኢልካ ዝብር ገለስ ብጣዕሚ ጽቡቅ ካበይ ቦታ ኢኽ መፂኻ ካበይ ገዛውትኹም ገጀረት እሞ ጽቡቕ ተወዲኡ ኣሎ ብሰላም ናብ ገዛ ክንእትዉ ኣብኡ ከለኺ ንስድራኺ ዮሃና በልዮም ዮሃና ክብሎም ዝደሊ ንስድራይ ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘለዉ መላእ ህዝቢ ኤርትራ ርሑስ በዓል ንዓኽንካ እንኳዕ ናብ ብርሃነ መስቀል ብሰላም ኣብፅሓና ንዓመታ ከምዚ እዋን ርሑስ በዓል መስቀል መጀመርታ እንኳዕ ናብ ብርሃነ መስቀሉ ብሰላም ኣብፅሓና ከመይ ፀኒሑ በዓል ጽቡቕ እንታይ ደኣ ፍሉይ ነገር ኣለኹም ገፅኩም ኩልኹም ናይ ተሓጓስ ሓጒስኩም ናብ ምብራቕ ኢኻ ወዲኻ እሱ ዶ ሕጒስኩም በሉ ኣብኡ ከለኹም ትብልዎ ነገር እንተለኩም ርዕስ በዓል ጥራይ ርዕስ ኣውደ ዓመት ንዓኹም ከዓ ርዕስ ኣውደ ዓመት በቃ ርሑስ በዓል ንዓመታ ከምዚ እዋን ኣሜን ባሽ መጀመርታ እንኳዕ ናብ ብርሃነ መስቀሉ ብሰላም ኣብፅሓና ሙሉእ ሽምኩም ንህዝቢ ቀሺ ሄኖክ ገብረ መስቀል እባሃል ባሽ በዓል ዳሜራ ከመይ ፀኒሑ እግዚአብሔር ይመስገን ካብቲ ዝሓለፈ ዓመታቱን ብዝሓሸ ዝበለፀ እግዚአብሔር ይመስገን ብፅቡቅ እዩ ዘሎ ፅቡቅ ከዓ ፀኒሑ ማለት እዩ ዳሜራ ብሓፈሽኡ ከምዚ ፃዕዳ ክዳን ተኸዲኑ ኩሉ ህዝቢ ክወፅእ ከሎስ ቅድሚ ገለ ዓመታት ዝነበረን ሕጂንስ ብጣዕሚ እዩ ለውጢ ዘለዎ እሞኒ እቲ ህዝቢ ከመይ ይግስግስ ኣሎ ኣብ ሃይማኖቱ ዘለዎ ኣፍልጦ ብሓቂ ከምቲ ትብልዮ ፀናሕኪ ካብቲ ቅድም ዝነበረ ማለት ኣብ ውስናት ፀኒሑ ብትምህርቲ ሰንበት ተኣጅቡ ብማእኸል ከተማ ሓለፍቲ ካለ እውን በብናቱ ክመፅእ ከሎ ዳርጋ በቲ ፀግዕ ዝነበረስ ይመልስ ኣይነበረን ሕጂ ግን ሰብ ሃይማኖቱ መሰረት ስለ ዝኾነ ሃይማኖት ዘይብሉ መንነት ስለ ዘይብሉ ሃይማኖቱ ፈሊጡ ተማሂሩ ዕብየት ኣብ ሃይማኖት ይመጽእ ከም ዘለውን ምስክሩ እዚ ማለት እዩ ስለዚ ብኸምኡ ደረጃ ክትሪኦ ከለኻ ካብ ኣለባበስ ዋቴስ ካብ ባህለ ኢሉ ሃይማኖት ኢሉ ሃገራዊ በዓሉ ምዃኑ ከዓኒ ብኻንሳእ ኩሉ ምዃምፁ ፍሉይ ክገብሮ ማለት እዩ ሓራይ ኣብኡ ከለኹም ንህዝቢ ብዛዕባ እዚ በዓል መስቀልሲ ዕሙቕ ዝበለ ኣፍልጦ እንዲክህልዎ ደለዎ ዳርጋ መብዛሕትና በዓል መስቀል ምዃኑ እምበር እንታይ እዩ ኣብ ውሽጢ ደሎ ዕምቆት ናይቲ በዓል ሲ ብዙሕ ኣይንፈልጦን ኢና እሞ ሕፅር ኣቢልኩም መብርሂ ክትብና ሓራይ እቲ ምስጢሮ ከም ዝበልክዮ ሰፊሕ እዩ ካብ ኦሪት እንድሕር መፂና ወወሃብኩም ኣዕንተዎም ክበሃል ፀኒሑ ትእምርቲ ለለ ይፈርኹ ነቶም ዝፈርኻ ምልክት ሃብካዮም ነቦና ኣብርሃም ሕጂ እንድሕር ርኢናዮ ካብ ካልእ ህዝቢ ካብቶም ንእግዚኣብሔር ዘየምልኹ ክፈሊ ነቶም ብጣዖት ዝኣምኑ ክፈሊ ግዝረት ምልክት ገይሩሉ ነይሩ ማለት እዩ ከም ናይ ድሕነት ልክዕ ንዓና ድማ ነቶም ንኣምን ድማ ምልክት ገይርና እሱ ከዓ ዘማርያ ዳዊት ከምቲ ዓንቶ ባህል ፀንሐ እውን ምልክት ዝሃበሉ ማለት እቲ ምልክትና ድማ ካልእ ኣይኮነን ከምታ እታ ግዝረት ናብቲ ድሕነት ተመልክት ከም ዝነበረት ኣብ ኦሪት ኣብ ሓዲስ ኪዳን ድማ ምስ መፃና ጎይታና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእኸል ምድሪ ቀራንዮ ማለት እዩ ምእንተ ሓጢኣትና ካብ ኣቦና ኣትሒዙ ስጋብ ኩልና ደቁ ማለት እዩ ሓጢኣትና ዝሸንኮረሉ ማለት እዩ ስለዚ መሰረት እታ ድሕነት እታ መስቀል እያ ማለት እዩ ኣብኡ መስዋዕት ንባዕሉ ሰዋኢ ንርእሱ ተሰዋኢ ተቐባሊ መስዋዕት ገይሩ ካዲ እዚ ክብሪ ናይቲ መስቀል ማለት እዩ ናብዚ ናይ ዳሜራ ክንመፅእ ከለና ከዓኒ ዳሜራ ዘብሎ ዘሎ ወይ መስቀል ነብለና ዘሎ እዚኣ መስቀል ተኣምራት ትገብር ስለ ዝነበረት ንሕሙማት ትፈውስ ዓብ ክብሪ እውን ዝተገልፀሉ ስለዝኾነ ተኣምራቱን ስለገብር ስለነበረት ነዚኣ ዘይኣምኑ ዝነበሩ ቤተ ኣይሁድ ማለት ኦሪት ሓሊፋ እያ ኢሎም ብቕንዓት ተላዒሎም ነዛ መስቀል ተኣምር ትገብር ነበረት እምበኣር ንሕባኣ እያ ወይ ድማ ናብ ካብቲ ከተማ ወፃኢ ኣውፅኦም ወሓፍ ንልዕሊ 300 ዓመት ክጓሓፈሉ ፀኒሑ ማለት እዩ ተዓቢቱ ፀኒሑ በዛ ሎም መዓንቲ ንግስቲ እለኒ ከምቲ ኣብቲ መንፈሳዊ ምርኢቱን ዝነበረ ማለት እዩ ቆስጠንጢኖስ ንመክሲሚያኖስን ዲዮቅልጥያኖስን ሲዒሩ ኣብ 312
ዓመተ ምህረት ማለት እዩ ሲዒሩ ስለተዓወተ በዝንቱ መስቀል ትመውኦም ለጸርከ በዚ መስቀል እዚ በዚ ምልክት እዚ ንኩሎም ጸላእትኻ ስዕሮም ኢኻ ዝብል ኣብ ሰሌዳ ሰማይ ምስራኤ ብኣምስለክ ኣብ ሴፉ ኣብ ኩናቱ ኣብቲ ዋልትኡ ኩሉ መስቀል ብምግባር ከይዱ ተዓዊቱ ስለዚ እንታይ ዝብል መብፅዓ ነይርዋ ንግስቲ ኢለኒ ወደይ ናብ ክርስትና እንተኣትዩ ኣነ ድማ ኣብ ተሰቐልካሎ ቃራኔ መጽየ መስቀልካ ደልየ መስቀልካ ኩዒተ ከውፅእ ረኺበ ክረኽበ እሞ ኣብኡ ቤት መቕደስ ዝሰርሓልካ ዝብል መብፅዓ ስለነበራ በቲ መብፅዓ መሰረት ናብ ኢየሩሳሌም ዝመፀትሉ ማለት እዩ መፅያ ብሰራዊት ተዓጂባ መፅያ እንተኾነ ግን 300 ዓመት ሙሉ ይጓሓፎ ዝነበረ ስለዝኾነ ናብ እምባ ተሰሪሑ ነይሩ እቲ ጓሓፍ ናይ ኢየሩሳሌም ማለት እዩ ስለዚ ነዚ ዝፈልጥ ሓደ ዓብዪ ኪርያቆስ ይበሃል እሱ እዩ ካብ ዓበይቲ ሚስጥር ካብ ዓበይቲ ከዓ ወግዒ ወይ ድማ ዕላል ስለዘይሳኣን በዚ መሰረት እዚ ንዓበይቲ ሓትያ ኪርያቆስ ይበሃል ንዑ ምስ ሓተተቶ ምስ ተጨነቐቶ እውን ኣብ ዘሎ እሞ ብምንታይ ክፈልጥ ምስ ተባለ እዚ ዳሜራ እዚ ከምዚ ጌርኪ ሓዊ አንድዲ ሽግ አንድዲ ኣብኡ ከዓ ዕጣን እቶም ካህናት ድማ ዕጣን ይግበሩሉ እሞ እቲ ዕጣን ከመልክተኪ ዝበለ 3 እምባ ዝነበረ እቲ ዕጣን ምስ ሓደ ዓረገ ንላዕሊ ደይቡ ንታሕቲ ከምዚ ምስጋድ ናብቲ መስቀሎ ክርስቶስ ዘሎ ስግድ ኢሉ ሰገደ ንብሎም በዚኡ ሰጊዱ ትሕት ኢሉ ምስ በለ እምበኣር ኣብዚኣ ኢላ መኹዓት ጀመረትሉ እዩ ማለት እዩ ሎሚ መኹዓት ጀሚራ ድሕሪ 6 ወርሒ ድማ ኣብ 10 መጋቢት ድማ እቲ መስቀል ተረኺቡ ማለት እዩ ክርከብ ከሎ 6 ወርሒ ሽዑ ኣብ ማእኸል ጾም ኩሉ ግዜ 10 መጋቢት ኣብ ማእኸል ኣብይ ጾም 4 ስለ ዝውዕል ኣብይ ጾም ድማ ዝኾነ ደስታ ተድላ ነቲ ስቕለት ነቲ ናይ ጎይታ ዝጾሞ ጾም እናዘከርና ምእንታና ኢልና ንሕንና ንጽልዮ ንጾሞ ስለ ዝኾነ ሓጎስን ክርስቲያን ከይኮን ኢሎም ነቲ ክልተ በዓል ናብዚ ብምምጻእ ሎሚ ጀሚሮሞ ማለት ልክዕ ከምኡ ዳሜራ ንውዕ ምልክት ንገብር ማለት እዩ ስለዚ ምስ ወፀ ከዓኒ እቲ መስቀል ምስ ተረኸበ ድማ 3 መስቀል ናቱ ናይ ዳክርስን ናይ ጦጦስን የማን ጸጋሙ ተሰቒሎም ነበሩ ተረኺቡ ናቱ ብፍሉይ ብምንታይ ክፈልዮም ዝተባሃለ ናቱ ተኣምር ዝገብር እዩ ምክንያቱ ደሙ ዝነጠቦ እዩ ስለዚ ዝፈሰሰሉ ደሙ ስለ ዝኾነ ነቲ ሕሙማት ተምፅኡ ኣሓዊዩ ልዕሊ ዝኾነ ከዓኒ ናብ ሞት ተቕረቦኻ ሞት ከዓ ተንስኡ ዝንትውት መስቀል ኢሉ ተዓንቶ ሊቃውንቲ ዝምርዎ ዝነበሩ እውን ክዝምር ክኢሉ ማለት ስለዚ ነዚ ትምህርቲ እቲ ከምቲ ዘማርያ ዳዊት መጀመርያ ዝበልኮ ነቶም ዝፈርዑኻ ነቶም ዝኣምኑኻ እንታይ ምልክት ሃብካዮም ዝበልና ምልክት ንገብር ማለት እዩ ኩላህና ምእመናን ኣብ ክሳድና ኩላህና ማለት እዩ ኣመንቲ ናይዚ ክርስትና ዝኾና ኣብ ክሳድና ማዕተብ ነታ አገልግሎት ድማ ዝተጸውዑ ካህናት ድማ መስቀል ኣብ ኢዶም ክሕዙ ካብ ዝተገብረ በዚ በረኸት እዚ ማለት እዩ ሕፅር ብዝበለት ሰፊሕ ነይሩ ዝያዳውን መምሃራን መስፍሕዎ ንሕና ግን ብዛዕባና እዚኣ ማለት ትመስል በቃ የቀንዴልና ኣዝዩ ሰፊሕ መብርሂ እዩ ማለት እዩ መብዛሕትና ማለት እዩ ንበዓል መስቀል ምዃኑ ኢና ንፈልጦ እምበር ማዕረ ክንድዙ ስፍሓቱስ ኩልና ኣይንፈልጦን ኢና እሞ ንህዝቢ ዓብ ትምህርቲ ቀሲምና ክንከውን ተስፋ እንዳገበርኩ የቀንዴልና ባእሲ ኣብኡ ከለኹም ናይ ዮሃና መልእኽቲ ከተመሓላልፉ ዕድል ክበኩም ሕራሽ የቀንዴለ ከምቲ ዝበልክዮ ሰብ ክፈልጥ ኣለዎ መሰረቱ እንታ መልእኽቲ እውን ክትኮን ትኽእል መጀመርያ ሰብ እንታይ ባህሉ ሃይማኖቱ ክፈልጥ ኣሎ ባህሉን ሃይማኖትን ዘይፈለጠ መንነት የብሉን ከምዚኦም ክባሃሉን ኣይክእልን እዩ ስለዚ ሃይማኖቱ ኣጥቢቆ ክፈልጥ ኣሎ ምፍላጥ ጥራሕ እውን ዘይኮነ ነቲ ዝፈለጦ ድማ ክነብረሉ ኣለዎ ብግብርኻ ኣብ ከምዝታት እንዳመፀኻ ዝያዳ በረኸት ክረኽበሉ ንኹልና ከዓ በዚ መስቀል እዚ ብርሃኑን ሰላሙን በረኸቱን ይዓድለና ሩሑስ ኣውደ ዓመት ካብ ንኽእሎ ህዝቢ ኣባዋሺ ደጊመ እንኳዕ ናብ ብርሃነ መስቀሉ ብሰላም ኣብፅሓና ንዓመታ ከዓ ብፍቕሪ ብስኒት ብሰላም ከምዚ እዋን የፅንሓና የቐንዴልና ኣባዋሺ ሩሑስ ኣውደ ዓመት ካብ የቐንዴልና ኣባዋሺ ከምዚ ንሪአን ዘለና ውቅባት ደቂ ኣንስትዮ ጋመአን ተቆኒነን ፃዕዳ ክዳነን ገይረን ነዚ በዓል ኣወቂቦኖ እየን ዘለዋ እሞኒ መጀመርታ ንኩልኽን እንኳዕ ኣብቅዓና ሩሑስ በዓል መስቀል ይግበረልና የቀኒልና እንኳን ንኮላይ ንዓኸን ማለት እዩ በዓል መስቀል ከመይ ኣሎ
أملاخ مسكن قال عين صبوا كم زين عملتها كم إيه خن تداليخنا له دعب فلوي مالتي كله خن تقرانين كنجلا بتعمينا تدالينا له أملاخ مسكن كأخن تزحسفنا يا خوين لنا قال عين توعينا خلاتنا هو بتعمي طبقات على لخن دامي رقم يتأنيحو مس هزبي كل سبت على خدان جيرو كم يتأنيحو بتعمي طبق بتعمي زجر مرة بك أدرس بتعمي نيمو ده تطبق سبعان هولت إمنت كريستيان توهادو بريزنت إسياس فوركين هلهم أوشتين عبد الجندر وحسب عالبين عخار حسب عال يا غني لي بس يا أخي حنت سبع الكهبة مرتا نفس لعل الزبيرة مسابقنا كل بتقاني عخنا قتيات ما من الحزب إسرائيل نسربيتنا فامينا نزين جماعة خلاصن وقعنا عبا مسكال بسلامة بتحنا أنا خا نقول لخن مسدرا بيتكن وقعنا برهان مسكال بسلامة بتحنا نعمتها خمس أوام بسلام بتعنا بفقرية نحنا دقيمة انقعنا برهان مسكالو بسلامة بتحنا نابلكو حجي ستي جزئين جزاي زخيد لخو نقول لكم رحس على المسكال نابلكو كم زخمانا حقوس في السهد الستي لكم كتلو تسفانا قبركو روحوس على المسكال نعمتها خمس أوان بسلامة نحنا عن مسكالي تقا تقا عبن نشيتلي كعتقا نسي مسكلي ركبو رحازالي عم كاينا هنس نوللو سبقا زعللو